سنڌ جي نالي واري راڳي شمن علي ميرالي کي ڪير نه ٿو سڃاڻي. شمن علي ميرالي کي سنڌي گيتن جو شهنشاهه چيو ويندو آهي. شڪارپور شهر سان تعلق رکندڙ سنڌي گيتن جو شهنشاهه شمن علي ميرالي ڪيترن ئي مشهور گيتن سان ڄاڻيو ويندو آهي. شمن علي ميرالي هن وقت پنهنجي يوٽيوب چينل تي نوان نوان گيت ڳائي ناظرين تائين پهچائي رهيو آهي. جڏهن ته ڪيسٽ جي دور ۾ سنڌ ۾ سڀ کان وڌيڪ شمن علي ميرالي کي ٻڌو ويندو هيو. شمن علي ميرالي ڪيترائي ايوارڊ پڻ پنهنجي نالي ڪري چڪو آهي. سندس سريلي آواز ۾ ڳايل گيت اڄ به ساڳي ريت مقبول آهن. شمن علي ميرالي جي رهائش هن وقت ڪراچي ۾ آهي. شمن علي ميرالي بهترين طبيعت جي مالڪ سان گڏ بهترين انسان به آهي. سندس جا نوان توڙي پراڻا گيت اڄ به شهر توڙي جهنگ جهر ۾ ٻڌا ويندا آهن. اميد ٿا ڪيون ته هي وڊيو اوهان کي ضرور پسند آيو هوندو. وڌيڪ بهترين وڊيوز ڏسڻ لاء لائيڪ ڪندا، شيئر ڪندا ۽ چينل کي سبسڪرائيب ضرور ڪندا.